بسم الله الرحمن الرحيم. أهوناريان درين تبي قاصر هذا الله كسل بيوم. الرحيم شهداء التاريخ يا سيفي قل شبه بيان ما شاء الله. ليلانا حسين نسني يخل شبه بيان ما شاء الله سبحان الله. أمسك النبي ختم رسول شبه بيان واه أمسك النبي ختم رسول شبه بيان. क्या कहने माशाअल्लाह أكبر سبحان الله. خوبان جوانا جهانين جزاك الله جزاك الله. خلق حجة الحق ما هي مهانين شهزاد يسوع طان عرب شاه شهانين هم شكل نبي ختم رسول شبه پیامبر کاتو خوب سوچکی میو لکھایا میو محالیوت نبیان نتانgi stot kakuri sans kamaliot ayo bisabur nadrasayu suf jamaliot हम शक्ल नबी खद्दम रसूल शिपे है पैगंबर كربين وخلي شعلة بس مختصر لي ذبح بعالمنا ما شاء الله. قربان بمقوس سوز دركوس يا ننداي क्या कहने قربان بسنا سوف قبول رب أولاي سكورنا نحمود نموي بو يعزك فوري ها. هم شكل النبي ختم رسول شبه پیامبر زالوكو بونتيا لوكو واه واه سبحان الله ما شاء الله. क्या आवाज में सुरीली आवाज से जादू है, आवाज में जादू. दिल करता है इसको सुनता ही रहूं. शेर खुदा माशाअल्लाह. هون غيرتنا شجاعة بكريخ يا سيبا بابا ما شاء الله ما شاء الله. هم شكل النبي ختم رسول شبه پیامبر تريمون عزيزون تام امينه زينب الأقلا شخص القوي كتاوي سامان قلنا بياقلا ما شاء الله. زخي كرجس ضاي خرجي بس تا زريو كوب حبس مغلا هم شكل النبي ختم رسول شبه بيان. ضاي خرجي بس الله لا ضاي خرجي الله ضاي خرجي بس بس ويا أعلاه بحق محمد آمين. ويا أعلاه بحق علي آمين. ويا أعلاه بحق فاطمة آمين. ويا أعلاه بحق الحسن آمين. ويا أعلاه بحق الحسين آمين. أنا شهيدا أسيرا أرواح المؤمنات نهني للجميع صاب الفاتحة. بشك.